السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. مرحبا بكم في حلقة جديدة من سلسلة مادة l'économie générale pour les élèves de la première année du baccalauréat. Dans cet épisode, on va essayer de répondre aux questions du contrôle numéro 1. Alors, عندنا هذا le document هذا. Donc, prenez du temps pour lire le document puis répondre aux questions. Donc, pour la première question, il faut définir les mots soulignés. Les mots اللي يطلبوا منا التعريف ديالهم أو la définition ديالهم عندنا besoin, bien, service, bien économique et bien libre. Donc, pour le besoin, donc on peut dire que le besoin est un sentiment de privation ou de manque que l'individu cherche à le faire disparaître par la consommation d'un bien. يعني البزوان أو الحاجيات أو الرغبات يعني واحد الشعور بالنقص اللي كيعبروا عليه الأفراد وكيحاولوا أنهم يلبيوه من خلال الاستهلاك ديال واحد لو بيان واحد السلعة. Deuxièmement, عندنا le bien. Donc le bien, ou bien le service, on a le service. Donc on parle du service lorsqu'il s'agit d'un bien qui n'a pas d'existence physique. يعني le service, ماشي بحال le bien. Le service, il n'est pas touchable, n'est pas stockable. Donc, le service, on parle d'un service lorsqu'il s'agit d'un bien qui n'a pas d'existence physique. يعني شي حاجة اللي ما تنشوفوهاش الخدمات ما يمكنش تشوف هذوك الخدمات لأنهما ce sont des biens immatériels ما يمكنش نستوكيوهم وكنستهلكوهم في الوقت اللي تنصنعوهم فيه. Par exemple, consultation d'un médecin. كتمشي مثلا دير واحد الكونسلطاسيون شي ان ميدسان واش هذيك لا كونسلطاسيون ملموسه دونك غير ملموسه وبالتالي راها سي ان سيرفيس. باغ اكزومبل ملي كتمشي للوطيل باغ اكزومبل باش تبات واحد الليله في هذاك لوطيل هذاك الوطيل يقدم لك خدمه وكاينش هذيك الخدمه واش ملموسه او واش تتشوفها دونك كنسميوها ان سيرفيس حقاش غير ملموسه وما يمكنش نستوكيوها دونك كنسميوها ان سيرفيس خدمات. عندنا البيان ايكونوميك. بيان ايكونوميك امتى كنقولوا هذا البيان هي ان بيان ايكونوميك ملي كيكون نتيجه ديال واحد المجهود ديال العمل ديال الانسان. كنتكلموا على بيان ايكونوميك. Par exemple, un stylo est un bien économique. علاش؟ لأنه il résulte d'un travail humain. Par exemple, l'air, هذا الهواء اللي تنشموه. C'est un bien non économique. ولكن راه ولا un bien économique ملي شديناه ودرناه يعني في قراعي d'oxygène دونك خدمناه دونك دخل الإنسان هنا ولا un bien économique. دونك اي بيان دخل فيه الانسان كيتسمى بيان ايكونوميك واي بيان كان في الطبيعه موجود في الطبيعه كنسموه بيان نون ايكونوميك او اللي عنده سميه اخرى كيسمى بيان ليبر. لي كاركتيرستيك ديال البيان ايكونوميك. لي كاركتيرستيك ديالهم او الخصائص ديالهم il procure une satisfaction يعني عنده l'utilité يعني كيلبي لنا واحد الرغبة. il existe en quantité limitée يعني غير موجود بشكل لا محدود يعني هو rare donc c'est un bien rare نادر donc il existe en quantité limitée يعني موجود بواحد الكمية اللي هي محدودة و il s'échange contre un prix يعني كندفعوا المقابل باش ناخدوه un prix. Par exemple, un stylo, غناخد لو ستيلو وغنخلص
le prix ديال le stylo. Donc, on a trois caractéristiques d'un bien économique. Il procure une satisfaction, donc l'utilité. Il existe en quantité limitée, يعني موجود بكمية محدودة, donc la rareté. Ou il s'échange contre un certain prix. Donc, هادو الخصائص ديال البيان économique. ندوزو deuxième question. Donc, les biens libres. شنو les biens libres? Donc, bien libre est un bien qui satisfait un besoin essentiel à l'être humain. يعني واحد البيان اللي كيلبي حاجة رئيسية للإنسان. اللي بلا بها ما يقدرش يعيش. هذا كنسموه البيان libre. Fourni gratuitement et sans aucun travail. يعني كيكون موجود في الطبيعة بدون ما يتدخل الإنسان للصناعة ديالو. Ainsi, il existe en quantité illimitée ou bien en abondance. بحال الهواء اللي تنشموه هذا سي ان بيان ليبر لانه موجود بكميه كثيره ومتوفر في الطبيعه وغراتوي وما كيتدخلش فيه الانسان في الصناعه ديالو. Alors, ندوزو دوزيام كيسيون قال لي كومبليتي او troisième question قال لي كومبليتي la définition suivante. Donc, on va compléter. Donc, l'économie, on va compléter avec l'espace. Donc, l'économie est une science qui étudie comment les individus s'organisent dans leur activité afin de produire des biens et services qui vont leur permettre de satisfaire au mieux leurs besoins. Donc, c'est la définition de l'économie. Nous l'objet de la science économique. Qu'est-ce que l'objet de la science économique? Donc, science économique qui mène le cours. L'objet de la science économique consiste à étudier, expliquer les faits et phénomènes économiques. يعني l'objet de la science économique هو دراسة وتحليل الظواهر الاقتصادية. علاش كنحلوا الظواهر الاقتصاديه؟ باش كنستخرجوا قوانين ونظريات. هذه القوانين والنظريات يعني نرتكزوا عليها باش كنخرجوا بقرارات مناسبه. بحال مثلا الا خديت مثلا التضخم ظاهره اقتصاديه. دونك شنو هما الاسباب ديالها؟ دونك التضخم كيجي نتيجه ارتفاع باغ اكزومبل د لا دوموند. دونك هذا une loi. Donc, هذا كيولي قانون. Donc, ارتفاع de la demande. Donc, l'augmentation de la demande. ارتفاع الطلب كيؤدي بنا ارتفاع ديال الأسعار كيؤدي بنا ارتفاع ديال مستوى التضخم. Donc, هذا أصبح قانون. ارتفاع ديال الطلب يؤدي إلى التضخم. باش نتاخدوا قرارات دونك خصنا نديروا واش نقصوا مثلا الانفلاسيون خاصنا نهبطوا من لا كونسوماسيون او بيان لا دوموند جلوبال. دونك هذا سي اون ديسيزيون. دونك هكا كتخدم ليكونومي. كنلاحظوا واحد المجموعه ديال الظواهر الاقتصاديه باش كنخرجوا بقوانين. هذيك القوانين او النظريات كنستعملوها باش كنتاخذوا قرارات مناسبه. ندوز quatrième question قال لك pourquoi l'économie ne s'intéresse pas à l'étude des biens libres. علاش l'économie ما كتهتمش بدراسه ديال لي بيان ليبر؟ لأن les biens libres sont gratuits et ils existent en quantité illimitée alors que la science économique s'intéresse aux biens rares et analyse comment les individus utilisent ces biens rares pour satisfaire leurs besoins qui sont illimités. Donc l'économie ne s'intéresse pas à l'étude des biens libres. علاش؟ لأن les biens libres sont gratuits وكاينين بواحد الكمية يعني غير محدودة existe en quantité abondante alors que la science économique كتهتم بالأشياء النادرة donc s'intéresse aux biens rares علاش؟ afin d'étudier la façon dont les individus utilisent les ressources rares en vue de satisfaire au mieux leurs besoins. Quelles sont les caractéristiques des besoins? Donc les caractéristiques des besoins sont
illimité. Donc les besoins ils sont illimités. هادو الخصائص ديال les besoins. Donc les besoins ils sont illimités. Ils peuvent être satisfaits, mais الممكن أن نلبيو هاد les besoins. و les besoins ils sont variables dans le temps et dans l'espace. يعني الحاجيات كيختلفوا باختلاف الزمان والمكان. مثلا الحاجيات ديال القرن التاسع عشر ماشي هما الحاجيات ديال القرن الواحد والعشرين. الحاجيات مثلا من الناس ديال الباديه ماشي هما الحاجيات ديال الناس تاع مدينه. دونك هذه هي selon l'espace و لو طون. باغ اكزومبل ناخذ حاجه اخرى مثلا الحاجيات ديال ان انفون بيان ان ادولت ماشي هما الحاجيات ديال شي واحد اللي كبير في لاج لي اجي. دونك كان هذا ان كونترول اللي حاولنا يعني نديروا لي ريبونس ديالو. كنتمنى هاد لا فيديو تكون استفدتوا منها. اللي مازال مشتركش معنا في القناه يحاول يشترك معنا باش توصل بالجديد. كنتمنى لكم التوفيق والسلام عليكم ورحمه الله تعالى وبركاته.